بسم اللہ الرحمن الرحیم۔ انسان ءَ را اللہ تبارک و تعالی کجام بھی نعمتے داں، چاہے آ نعمت حسن و خوبصورتی ءِ صورت ءَ بہ بی، چاہے آ نعمت مال ءِ صورت ءَ بہ بی، چاہے آ نعمت عزت و شہرت ءِ صورت ءَ بہ بی، چاہے آ نعمت خاندان و قبیلہ ءِ صورت ءَ بہ بی، چاہے آ نعمت وجاہت و مقام و مرتبہ و اقتدار ءِ صورت ءَ بہ بی، انسان ءَ را ہمیشہ عاجزی اور انکساری ءِ تہا بوگ لوٹی۔ تکبر، غرور، اے انسان ءَ را ذلیل و خوار کنت۔ اور مال و دولت انسان ءَ را اللہ پاک داں، آ مال و دولت ءِ بوگ ءِ تہا فخر مکن، غرور مکن، اور وتی مال ءَ را اللہ ءِ راہ ءَ خرچ بکن، غریبانی سرا، مسکینانی سرا، فقیرانی سرا۔ اے عمل اللہ تبارک و تعالی ءَ را انتہائی دوست بی۔ 70 اور 80 ءِ دہائی ءَ یک مردے استگا، آئی ءِ شہرت اور دولت انچو بازا کہ عرب شہزادی و شہزادیاں آئی ءِ گوما یک کوپی ءِ ورگی ءَ را فخر سمجھتگا۔ اور کینیا ءِ توکا آئی ءَ را یک انچیں مزنیں فارم ہاؤسے استا کہ آئی ءَ مدام وتی چھٹی ہمے فارم ہاؤس ءِ تہا گوازینتاں۔ آئی ءِ کسانیں جنکے ءَ یک رندے آئی کرا آئس کریم اور چاکلیٹ ءِ خواہش کو، تو آئی ءَ وتی یک جہازے 747 وتی عملہ ءِ گوما پیرس ءَ دیم دات۔ پیرس ءَ چہ وتی جنک ءِ واسطہ آئس کریم بہا زرت اور پدا جنیوا ءَ آئی واسطہ چاکلیٹ زرت اور ہمے جہاز ہمے روچا واپس کینیا ءَ اتک۔ اے جہاز ءِ چنچو آئی ءَ را خرچہ بو، اور آئی ءِ یک روچے جو خرچہ ءَ 1 million dollar. London, Paris, New York, Sydney, دنیا ءِ 12 مہنگیں شہرانی توکا آئی ءِ لگژری محلات، محل و بلڈنگ است اتاں۔ عربی نسل ءِ اسپ آئی ءَ را سک شوق ءَ۔ دنیا ءِ مزنیں مزنیں ممالکانی تہا آئی ءِ استبل موجود اتاں۔ اور آئی ءِ طلاق دنیا ءِ گرانتریں طلاق سمجھگ بی کہ آئی ءَ وتی امریکی جنین ءَ را وہدے کہ طلاق دات، گڑا 875 ملین ڈالر آئی ءِ دیما جتاں اور آئی ءَ را طلاق دات۔ آئی ءِ ملکیت ءِ تہا جو یاٹ استگا، آنچو مزنا کہ آ وتی وہد ءِ تہ ءِ بادشاہاں ہم نیستگا۔ چار ہیلی کاپٹر کہ آئی توکا 610 مردم خادم اور عملہ ءِ صورت ءَ ہر وہد ءَ موجود ءَ۔ اور ہمے یاٹ کہ آ پدا رندا برونائی ءِ سلطان ءَ بہا زرت اور آئی کرا ڈونلڈ ٹرمپ ءَ تک سر بو، 29 ملین ڈالر ءَ آئی ءَ را بہا زرتی۔ اور ہمے یاٹ ءِ توکا جیمز بانڈ سیریز ءِ فلمانی مشہوریں جو ہالی ووڈ فلم بوتگاں، آ اودا شوٹ کنگ بوتاں۔ وہدے کہ اے مرد وتی 50می سالگرہ ءَ اسپین ءِ ساحل ءَ دنیا ءِ گرانتریں پارٹی آئی ءَ ایر کو کہ آئی توکا 400 مردم لوٹائینت، معروف و مشہوریں شخصیات، 5 روچ ءَ تک خوب مستی کو۔ امریکہ ءِ صدر رچرڈ نکسن ءِ جنک ءِ یک بچکندگے ءِ سرا آئی ءَ را 60,000 پاؤنڈ آئی ءَ یک ہارے سہر ءِ قربان کو آئی ءِ سرا۔ اسلحہ ءِ آئی ءِ شوق سک باز ءَ۔ 20 ارب ڈالر ءِ آئی ءَ سعودی عرب اور برطانیہ ءِ گوما معاہدہ کو۔ شراب اور شباب آئی ءِ کمزوری ءَ۔ چار جنین جائز اور ہشت ناجائزیں جنین آئی ءِ کرا ہر وہدا موجود اتاں۔ یتیمانی سرا شفقت کنگ، جنوزامانی خیال کنگ، مسکینانی مدد کنگ، سیلاب زدگانی، زلزلہ زدگانی مدد کنگ، اشیا چہ آئی ءَ را انتہائی زیادہ نفرت ءَ۔ 80 ءِ دہائی ءِ تہا آ 40 ارب ڈالر ءِ اثاثہانی مالک ءَ۔ بلے وہدے کہ انسان ءَ چہ اللہ ناراض بی اور وتی اللہ رب العزت انتقام ءَ کہ گرگ شروع کنتے، گڑا اللہ انتقام ءَ چہ انسان ءَ را کسی بچائینت نہ کن۔ وہدے کہ آئی زوال شروع بو، آئی اربوں ڈالرز مالیت ہیرا دریائے تہا بڈتاں، کاروبار خسارہ توکا شو، وام سربرا وام، تمامی اثاثہ وتی بہا کتاں، دوست سنگت چاہنے والا درساں آئی ءَ چہ دیم وتی ترینت۔ آخریا آ گمنامی زندگی توکا کسا نزانت کجا ایں۔ یک روچے لندن ءَ یک سعودی تاجرے گوما آئی ملاقات بوت و آئی حالت انتہائی نگیگا۔ تو آ تاجر آئی ءَ را گوشت کہ تو وطن ءَ واپس روگ لوٹے؟ آئی ءَ گوشت، ہو، بلے منی کرا کرا نے۔ تو آئی ءَ اکانومی کلاس ءَ آئی ءَ را ٹکٹ بہا زرت و دات اور گوشتی، اے عدنان، وتی مال ءَ را اللہ ءِ فقیرانی سرا، غریبانی سرا خرچ بکن۔ اللہ ءَ صدقہ ءِ حکم داتا، اے ٹکٹ کہ من ترا دئیگا ہاں، اے ہم صدقہ ءِ۔ وتی دور ءِ کرب پتی صدقہ ءِ ٹکٹ ءِ سرا مسافرانی ہمراہ جہاز ءَ نشت، جدہ ءَ سر بو، سعودی عرب ءَ۔ اے ارب پتی جو تاجر ءَ، ایشی نام عدنان خاشقجی، عرب نژاد ترکی ءَ، آئی ءِ پیدائش مکہ ءَ بوتگ ءَ، آئی ءِ پت طبیبے ءَ۔ نوں انسان کمو سوچ بکن، بچاری کہ اے واقعہ کہ وہدے ما اشکو تو اللہ ءِ ذات ءِ سرا انسان ءِ یقین ایشی ءَ چہ انتہائی مضبوط بی کہ تو ہمیچو طاقتور ئے، لیکن تو اللہ ءِ دیما کمزور ئے۔ وتی دولت ءَ را، وتی طاقت ءَ را کدی بغاوت ءِ سرا استعمال مکن، ناجائز استعمال مکن۔ اللہ ءِ پکڑ انتہائی سخت ایں۔ اللہ ءِ کرا اے دعا بلوٹ، اللہم انی اعوذ بک من زوال نعمتک، اے اللہ، نعمتانی زوال ءَ چہ من تئی کرا پناہ لوٹاں۔ اللہ تعالی مارا وتی مال کہ اللہ ءَ داتا، کجام بھی مقدارے اللہ ءَ داتا، آئی ءَ را اللہ ءِ راہ ءَ ما خرچ کنگ ءِ کوشش بکنیں، غریب و فقیر و مسکینانا فراموش اور بے حال۔